سلامتنا تقبلوا أبستفل عليكم رعات عالم كوينكم نمدبات ريديرنا التكتاتلو زخبركم سمعتنا نايلوم ربع 15 لكاتيت كل تشعين إسران سلستن زين عنه فلما أرستاتو إيرترا كاب عدنا بيشا لعلى 300 مليون دولار قبر 5 أكبت تفليتو سدرا بيت كاب إثيوبيا استجعوي من السيات دهايدوكم يحدو السودان قبل علي أتسأني عوزة أنحى الجدا كل على الله حتيتا راديو إيرنا ناسا دمس إيرتراويان علتاو زينا منجست إيرترا كاب معدن بيشا بقبرن كالب صحيتاتن أسا 300 مليون دولار أتاو مكبارو تحبيرو أبون برنايتي أب إيرتراني عدنا نتفتات زكايد زلو تشايناوي زيجين شينغاشين نزز حبرة نستفل عليون عدنا عدلات أب أفريقيا يودادرلو أب سنبرق زيو منجست إيرترا كاب قبرن كالب صحيتاتن 300 مليون دولار مركابو كم أبنت بمتقاس أب كل تشحن 19 سرحوز جمرة تكال عدنا بيشا كاب زخونة بروجكت بيشا زينك كوبر لعلى 3 مليون طن زينك نعمت بمفراي حدا خبز عبي معدنيتات أب أفريقيا يقون كم زلو قليتو እቲ ቻይናዊ ደቡብ አፍሪቃ ካብቶም ማሂራ ንዕድና ዕድላታ ንትካላት ቻይና ክፉት ክትገብሩን ተማሕፂኑ መንግስቲ ኤርትራ ምስ ወጻእተኛታት ተወፈርቲ ኣብ ዝተፈላለዩ ናይ ዕድና ሽርክነታት ከም ዝጽመዱ እኳ ዝፍለጥ እንተኾነ ዜጋታት ብዛዕባ ንጥፈታትን ኣታዊታትን ናይ ዝጽላት ከይፈለጡ ተሓሪሞም ኣባላት ሃገራዊ ኣገልግሎት ምስ ባርነት ዝወዳደር ደረጃ ክሰርሑ ከም ዝግደዱን ካብ ፀጋ ሃገር ዝተረኽበ ኣታዊታት ኣብ ጁባ ውድብ ህግደፍን ሓለፍቱን ከም ዝኣቱ ህዝቢ ብዓውታ ክዛረበሉ ጸኒሕዮ ኤርትራን ምስ ሓቢራን ኣብ ጽላት ዕድና ዝነጥፋት ትካላትን ብሰንኪ ኣብ መዕደኒ ቦታታት ዘሎ ሕማቃት ተሓሓዛ ሰራሕተኛታትን ብስም ኣገልግሎት ዝግበር ምዝመዛ ሰራሕተኛታትን ዝተፈላለየ ክስታት ክቐርበሎም ጸኒሕዮ ካብ ኢትዮጵያ ብመንግስቲ ኤርትራ ናይ ዝተጫውዩ መንእስያት ስድራቤት ሃልዋ ደቆም ክንገሮም ጠሊቦም አዲስ ስታንዳርድ ሰባለ ማዕከን ዜና ኢትዮጵያ ኣብዘርግሖ ሓበሬታ ብ18 ጥሪ 2023 ካብ ጉረ እንዳጋብር ዝተባህለ ጥቃ ከተማ ኣክሱም ዝርከብ ዓዲ ብሰራዊት ኤርትራ ናይ ዝተጫውዩ 10 መንእስያት ወለዲ ደሃይ ደቆም ክንገሮም ምሕፃኖም ኣፍሊጦ እቶም ወለዲ ደቆም ዝተጫውዩ ናብቲ ሰራዊት ኤርትራ ኣብ ሽርዓ ኣስኪሩሉ ዝነበረ ቦታ ብምኻድ ደሃይ ከም ዝሓተቱን ሰራዊት ኤርትራ ካብቲ ቦታ ተንቀሳቒሱ ስለ ዝጸንሐ ደሃይ ዝቦም ከም ዘይረኸቡን ንኣዲስ ስታንዳርድ ኣብ ዝሃብዎ ቃለ መሕተት ሓቢሮም أما حداريت العلواي مايجو ويزرو آبا تسفاي بوغنا بسراويت إيرترا كم زعين التكبارات بتدقاقا من فستقامو كم زفلتون أتكو دايب لعليهم نزركو سبمزي حبيروم هلو من قليتا دكنا أبال حيلتات تقرايخون ويانين ورون زبلوتهم ولدي ولكوا قدام نايتكباب حيلتات ستان تحبرو بزي كان بالعلواي أكال حتخم كان محلال فولكمينا زبل ملسي كال كم زي رغبو يحبرو السودان قبل عليات أني عوزت أنحى ني أصوار إجادات كل على الله بسنبت 10 تلكاتيتنا بايتو تسطاو دحبرات هجرات حتى 5 غربات تحبيرو أبز غربا معلتات نروسيا وتهدراو معسكر أمريتو كدكون زفك أدمنكس السودان أمسايا وعلتو كاب روسيا ني أصوار دقاف كبرلو 5 سامعن إذن حجة قلب من العالم معكب نعو تقتلو زمت 5 خونانيو زقلات ኣብ 9 ለካቲት ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ናብ ሱዳን ኣብ ዝበጽሓሉ እዋን ነታ ሃገር ኣብ ምልዓል ናይቲ እገዳታት ሩስያ ከም ትሕግዛ ቃል ኣትዩ ነይሩ ሱዳን ኣብ ዞባ ዳርፉር ንዝተፈጥረ ምልዓዓል ብወተሃደራዊ ሓይሊ ብምጭፍላቐያ ኣብ ዘመነ ስልጣን ዑመር ሓሰን አልበሽር ኣብ 2005 ኣብ ልዕሊኣ ናይ ኣጽዋር እገዳ ተነቢሩ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን